لا بروميير دي شوز اللي يقولوها لي جواد حلبتهم كاع نتايا صاير ما يعرفوها كاع حلبتهم كاع كندا كي يولي يشوف بزاف لي زالجيريان سا بيغ سا فالور بالنسبه ليه يقول لك كندا كاع راهم يجيو لها رانا قلال في كندا رانا غير شويه على بالك جامي ما تشوف روحك وراك واصل في لا بروميير اني باش تنجح في الجزائر سا تابخي بوكو طون تبقاش في عام تقول فينالمون ما درتش بزاف دراهم فينالمون ما نجحتش assurez-vous de ne jamais vous déconnecter من الجزائر باسكو كي تقطع مع الجزائر غادي تخسر لي روبير تاعك باسكو ما توليش تعرف العقليه تاع الجزائر كيفاش راهي تمشي باسكو والله غادي تحتاجها غادي تحتاج بلادك كوت كو كوت ومشي دروك بالك من 10 سنين من 15 عام غادي تجي في راسك باش تانفيستي في الجزائر غادي تجي في راسك باش تولي بالنسبه ليا étudier au Canada est une énorme arnaque كيف غادي تخلص 20 000 دولار باش تقرا عام في يونيفرسيتي طايحه في المستوى على يونيفرسيتي فرونسيز تولي الجزائر تولي تريح في قهاوي تقول لهم كنت عايش في كندا انا بكري كندا وما عجبتنيش ابي هبط ما عجبتني اكزاكتومون ما عجبتنيش و سيتي با انتريسون هكا والو كندا خلعك يا كندا تي فون جو راني نسير بلي على بالك اكزاكتومون لو تيب دو بيرسون نهضر عليه شوف بركي لا كاين لا كاميرا الا ما كاش فلو هذا ما كان باسكو جي با يو لو ريغلاج اوي قلعت كاسكيطه وكاع سعاد عليك Ça fait plaisir de voir, j'aime ça. Ah, plaisir partagé, خو. C'est good. Merci, خو تعيش. ينتيك. Ça fait plaisir. Merci فيديوست. ما حيكون عندك فيديوست هكذا بروفيسيونيل يشوف الكاميرا اسكو خرجت انتيك ولا داخل في ليكيب. Exact. والله. شغالين نهضروا بوليتيك. Bon, il y a beaucoup plus. Le thème principal, c'est le retour d'expérience. تاع دياسبورا في ليترونجي باسكو كيما قلت لك لوبجيكتيف تاع البودكاست هذا كامل سي دو كريي ان سيغتان سونتيمون تاع اونيسون سونتيمون تاع كو لي زالجيريان ماهمش مزربعين هكذاك في الدنيا بوحدهم باسكو ما كاش كونتاكت بيناتنا اخو كل واحد وين راه مزربع وكاباب نتعاونوا بيناتنا. هنا جي فيو ريسامون شحال من انيشياتيف تاع اونتريد شحال من الجيريان هنايا اي سون بلاسي بيان بلاسي اللي عندهم دي ريزو اللي كاباب يعاونوا دو نوفو ديبلومي دو نوفو ترافايور تو سكو جو دير حاجه هكا جوست بلي زانفورماسيون اون بو سونتريدي كشغل عفايس اللي دراهم ما يديروهم لكش باسكو لي زانفورماسيون لو كانت تعطي لواحد دي زانفورماسيون كوريكت النهار الاول il peut économiser du temps et de l'argent. هذه هي لا باز كاع هذه. Vas-y. Donc نبداو بلا fin ولا بالديبي؟ نبداو بلا fin ça va être plus Vas-y بدا بلا fin راح. نبداو بلا fin. Alors maintenant je suis recruteur agréé par le gouvernement québécois. OK. Recruteur à l'international. Donc j'offre une connexion avec l'employeur ou l'employé pour le compte du gouvernement québécois donc de la CNESST. Comment ça se passe? Je mets en connexion des employeurs ou des employés à condition qu'ils soient des employés à l'international, donc des travailleurs temporaires. Avant, j'ai travaillé dans à peu près tout, donc dans le domaine aéronautique, sécurité, informatique, restauration au début. Bref, j'ai touché à peu près à tout. J'ai obtenu mon baccalauréat en 2018, sachant que je suis né en 2000, donc j'ai 23 ans. Et j'ai poursuivi des études en maths info. J'ai décidé d'aller au Canada. Après avoir visité le Canada en 2017 en tant que touriste, j'ai décidé de rejoindre le Canada en 2019 et de m'y installer. Parce que c'était un pays qui m'avait beaucoup plu. دقيقه بركه كوبيك اسكو نروحوا نصوتيوه بالدرجه عربيه باسكو رحنا بزاف بالفرنسي اوكي تسمى تقدر تقلب نورمال ما عندكش سوسي ماشي كاع مشكل فازي دونك كي جبت الباك ديسيديت نروح للكندا باسكو كي فيزيتيت كندا في 2017 عجبتني مي صراحه ان طونك توريست و ان طونك ريزيدون بيرمانون ماشي كيف توريست تشوف صوالح اللي يعجبوك سي تو كيما راني في باريس جو تروف سا مانيفيك صحيت كلشي شباب كلشي مريقل كلشي مسدف ميم سي ان بيي تري ريش culturellement historiquement etc. Ça على بالي باللي la réalité c'est autre chose. Vivre dans un pays ou le visiter صوالح ماشي كاع كيف d'accord. Donc هذه هي j'ai décidé quand même d'y aller en 2019 sachant que j'avais beaucoup de connexions تماك عندي خويا تماك عندي لا فامي تماك نهضر لي 3 لونغ دو بيي ماشي حاجه ماشي ما غبنتنيش دونك ديسيديت نروح تماك tenter ma chance et ما طولتش pour que ça apporte des résultats très concluants. في البدايه c'était un petit peu difficile شويه واعره فواش من كوتي في الكوتي تاع y a personne pour toi personne donc t'as beau avoir de la famille et tout qui ont été là pour moi évidemment dans tout ce qui est hébergement etc. mais terrain t'es tout seul tu vois pour
étudier pour trouver des offres d'emploi باش تلقى خدمه باش تقرا باش وحدك dans le grand bain والله يسهل عليك و باش تولي الجزائر غير قلها من راسك parce que ça serait un aveu d'échec quelque chose de difficile à accepter surtout pour un jeune de 18 ans. تشوفها نوفل ديشيك زعما كي جبت الباك وطلعت سما لو في دابوندوني ما كانش ميم با اون اوبسيون. c'est pas une option de toute façon لو كانت اوبسيون في راسي لو كان ما نجحش sûr. bon je dis pas que نجحت sur toute la ligne mais وصلت لشي كنت باغي. دونك لو كان ما كانت كاينه اوبسيون تاع نولي لبلادي en l'occurrence الجزائر ما كون ما نجحش c'est sûr à 100%. كيما هضروا عليها في le livre تاع l'art de la guerre تاع Sun Tzu. La meilleure façon d'échouer c'est d'avoir un plan B. كي يكون عندك un plan B tu vas y penser tout le temps تخمم فيه كاين خرجه لابغا ما تستقش هذه كاين عبسه واحده اخرى. c'est le meilleur moyen d'échouer le meilleur. سما كي كملت ابخي تي 18 تا ديباسي هذاك لو في تاع لازم تضبط دير كلش وحدك سما سوا كو سوا ان ايشيك تنجح ولا تخسر وحدك exact ريسبونسابيلتي طاح عليك 100%. هذا سي سا سكو تو فو دير. اوكي t'es عليك à 100% ou dans un âge où ما عندكش la force de caractère de penser à autre chose. ما غادي كشغل غادي ما تنجحش ما غاديش تجي عندك في فكره واحده اخرى في راسك وغادي تولي تحشم من نفسك ما توليش تثق في نفسك وكاع باسكو تولي تقول سيت عفسه ما صدقتش. ينجح اكزاكت لو بروميير غرو بروجي اللي درته ما صدقليش. تو فو تولي تقول لروحك لو بروميير بروجي اللي درتو زعما وما صدقليش سما ديل ديبار ديفيتيست تولي ديفيتيست وتبقى هكذاك افي تولي لوزر وتولي اكزاكتومون كاشي تولي الجزائر تولي تريح في قهاوي تقول لهم كنت عايش في كندا انا بكري كندا وما عجبتنيش ابي هبط ما عجبتني اكزاكتومون ما عجبتنيش و سيتي با انتريسون هكا والو كندا خلعك تا يا كندا. tu vois genre راني نسير بلي على بالك اكزاكتومون لو تيب دو بيرسون نهضر عليه سورتو كيما تقول تكون في ان اج ديفيسيل هكذاك à 18 ans. c'est très modelable à 18 ans parce qu'à 18 ans surtout un Algérien à 18 ans c'est encore un gamin. une mauvaise fréquentation برك هذا واش يستحق mauvaise fréquentation c'est bon خلاص عليك. اوكي après la première année c'est la plus difficile كيما قلت لك il s'agit de s'entourer des bonnes personnes donc تعرف البنيادم ملاح تخدم مع بنيادم ملاح ديكوفري صوالح وثاني تبوجي quelque chose اللي عاوني بزاف سي كو بوجيت نابورت كال فيل تجي في راسك دروك في كندا رحت لها ولا خدمت فيها ولا تعاملت معها ولا قريت فيها ولا درت فيها مشروع ولا درت فيها افير ولا بعت فيها لوطو ولا دونك هذه حاجه عاونتني بزاف باسكو نعطيك مثال كي نكون نسوق في لوطوروت جو فوا اون سورتي سا مفي بونسي ا اون بيرسون غير نشوف بلاكا قال لا شوت لونغوي لافال سا مفي بونسي ا اون بيرسون نعرف واحد تماك نعرف وحده تماك نعرف ايكول تماك نعرف عفسه تماك تو سكو هذه حاجه عاونتني بزاف parce que tu te sens partout chez toi. هذه حاجه مليحه وماشي مليحه باسكو دروك avant de prendre le vol Montréal Alger ولا Montréal Oran ولا l'inverse ثانيك Oran Montréal j'ai toujours le sentiment باللي راني رايح من البلاصه اللي نبغيها البلاصه بيزار عليا. donc je sais pas si tu comprends l'idée mais كي تكون تعيشها هنا ولهيه surtout كي تكون جون ما توليش تعرف وين راه داركم فاهم تولي تحس باللي الجزائر داركم بصح كي تكون في الجزائر ما تحسش روحك اليس كيما كي تكون في كندا وكي تكون في كندا تتوحش الجزائر ما تحسش روحك اليس كيما كي تكون في الجزائر نص هاد سنتيمون فريمون سما نون سولمون كي تجي رايح من الجزائر لكندا تحس سنتيمون بيزار ميم كي تجي هابط تحس سنتيمون بيزار exactement parce que le temps que je passe في البلاد اللي نكون فيها صاي je peux réadapte je retrouve mes automatismes قال صاي البلاصه اللي نريح فيها قهوه اللي نريح فيها الخدمه اللي نخدمها نوالف الناس اللي نريح معاهم سورتو. لا بيرسبكتيف تاعك نهار طلعت 18 ans سيتي دو فيفر توجور على l'étranger ولا سيتي ميم با كلير جور نطلع ومن بعد تبان نسي ومن بعد تبان. ان فيت انا من نهار الاول اللي فواياجيت عرفت باللي خاصني نبدل البلاد que ce soit mon premier voyage c'était en Tunisie j'ai beaucoup aimé en Turquie تاني au Maroc au Canada en 2017 qui m'a goûté en Espagne. زعما j'ai toujours aimé le sentiment تاع راني في بلاصه جديده. c'est pas contre l'Algérie c'est juste que نبغي بلايص جدد نبغي de nouveaux défis de nouvelles personnes une nouvelle façon de voir les choses même lifestyle جديد تاني حاجه شابه. j'ai fait une formation en 2019 ouais la première année où je me suis installé qui s'est soldée en octobre 2019. Donc c'était une formation professionnelle. Ça n'a rien à voir avec les études que je faisais en Algérie. Donc c'était une formation pour aller chercher un contrat de travail après. Donc j'avais bien pensé à ça. Ok, et après
Après, marché du travail. 1er décembre 2021. بديت تخدم. Exactement, CDI, تعرف. Ouais. يولي عندك ريتم فيكس تاع خدمه. وتاي commencé à faire les vidéos, c'était quoi la cause les poussatek باش تبدا دير les vidéos تاع Alors, je sais pas si tu le sais, mais Anna, j'ai toujours fait des vidéos. Mais donc, ma première vidéo, c'était en 2012. Et je publie régulièrement des vidéos, mais 2012. sur YouTube بديت Sur sur YouTube, YouTube les oui. vidéos sur 2012. ومن بعد كي رحت ما بديت تهضر على لو في لا في كوتيديان les étrangers la vie تاع les algériens في الخارج. En fait, كيفاش بدات هاد اللقطة؟ بدات بالشونجمون ستاتut. Changement statut parce que mes visas d'études, le permis de travail, mais qu'est-ce que l'idée vidéo sur YouTube? Et sur le qui pour moi, c'était quelque chose d'exclusif. Parce que non seulement j'ai mis BH, mais en plus j'ai mis staff internet. Donc j'ai décidé de partager avec les Algériens comment changer son statut de visiteur à travailleur. OK. Donc en passant par une formation, c'est des formations, un école, des formations, من بعد هاوي تحوس parce que c'était un métier en crise, c'était préposé aux bénéficiaires, l'équivalent à auxiliaire de vie في فرنسا. Donc كان عندي un plan parfait باش تخرج من visa d'études, من visa touristique للpermis de travail. Donc j'ai décidé de publier كاع هذاك le plan. Je pense que c'est la vidéo la plus vue les états sur YouTube, 200-300 000 vues, pas beaucoup. Mais quand même. Je suis sûr que ça a aidé beaucoup de personnes parce qu'à chaque fois que Surtout je passe... que ces prix c'est 200 000 300 000 vues mais les rame intéressé sujet à Canada. Mais là, je m'intéresse si j'étais au Canada, un visa d'études, un visa touristique ou ils بدلوا le permis de travail. Ça touche jamais un petit public, mais c'est très très efficace. La preuve, chaque fois qu'on fout à l'école que j'ai conseillé, il y a absolument une estimation. Oh, Jawad, est-ce que ça marche encore maintenant? Donne-moi des conseils. Donc, petit update, ça marche plus aussi bien qu'avant parce que les lois ont changé, les lois évoluent constamment au Canada. Mais à l'époque, ça avait sauvé la vie à beaucoup de personnes et j'en suis très fier. OK. Du coup هذا هو اللي بوساك باش تبلي لا فيديو هذيك سي كنت ديجا كتحوس على لي زانفورماسيون ما لقيتش مي كي لقيت الباركور والشومان اللي دير به Exact. البلان هذا بارطاجيت كامل لي زانفورماسيون نيشان ها و en plus كان عندي بلان بارفي دو A à Z كي شغل من المطار اش دير تروح تسجل روحك فورماسيون تقرا لي كور تاعك تكمل فهمت داك شغل كان على بالي كاع لي فيسال تاع الرواج. OK. Et ça t'as passé pas mal de temps باش قدرت تعرفهم كامل سي صح. J'ai juste entendu une information de par un proche قال لي على بالك هذا الميتي اللي en crise si نروح نشوف هنا ومنهم يمدوا لهم لي كونطرا. Donc عيط ce qu'on appelle des résidences pour personnes âgées. كان واحد قالت لي on est très intéressé par ton profil, il faut juste aller chercher le diplôme. Donc منها رحت حوست على l'école. من l'école وجد لي ديبلوم دخلت تخدم عندهم. Exactement. Contrat, non. T'as un contrat, une promesse d'embauche ou contrat de travail. بهم جبت le permis de travail وبهم دخلت تخدم. ودخلت تخدم عند هذا Oui. OK et après وبدلت خدمه كيفاش درت؟ Exact. بديت نخدم معاهم, ça s'est bien passé. درت donc le permis de travail تاعي منها je suis devenu éligible باش ندير demande de résidence permanente. درت la demande de résidence permanente et aujourd'hui درت la demande de citoyenneté. Et une fois ديت résidence permanente t'as changé de travail لواش؟ À peu près tout. J'ai touché à tout. قاس والله اللي في راسك. باسكو كنت قادر تخدم كلش حبيت تيستي كلش. قادر ليبيريت. Exact. قادر نخدم كلش عندي سي في شباب jeune donc n'importe quelle entreprise تبغي les jeunes parce qu'il lui va grandir avec nous, il va travailler 10, 20, 30 ans avec nous. Ce qui n'est pas le cas pour le coup. Mais c'est ça. Donc je me suis dit je vais saisir toutes les opportunités, je vais avoir à peu près des informations sur كاع les domaines. توشيت كلش باش تعرف وين تكمل لا كارير تاعك. Exact. وكيفاش حتى لحقت البوست اللي راك فيه دوكا؟ Je me suis demandé comment utiliser à bon escient la communauté taille. Comment travailler avec la communauté taille. Donc, c'est-à-dire que pour moi, l'idée, c'est de transformer ma communauté en des gens pour qui je pourrais résoudre des problèmes. À partir de là, je me suis dit, la communauté taille, des permis de travail. Donc, je suis devenu recruteur. Donc, j'ai mon permis de recruteur. J'ai mon entreprise qui s'appelle Jawad International Solutions au Canada. J'ai un bureau technique, un bureau d'affaires à Oran donc pour répondre les besoins de la communauté de Jazer. Où j'ai une école technique de Jazer pour répondre les besoins linguistiques. Tu as les gens qui sont aptes pour l'immigration. Ou là, du moins intéressés par l'immigration. اي صح دوكا نروح لك لي كونساي براتيك سما لا في تو لي جور تاع لي زاجيان في كندا كيفاش خدمات تماك الحياه كيفاش خدمه جلوبالمون الغربه تماك
فوالا نسمعوها من عند واحد وساكن في كندا باسكو انا جي كان روتور ما عنديش. لي زالجيريان في كندا بالنسبه لي كاين دو كاتيجوري تاع لي زالجيريان. كاين اللي سي يقدم لو بلو فيت بوسيبل بكاع لي مويان وكاين اللي يبروفيتي من السيستم تو كوم ان فرانس. دونك اللي سي يقدم le plus rapidement possible. Généralement, ما تلاقاش معاه. Donc, il ne fréquente pas les quartiers algériens. Il يخدم vraiment beaucoup. عايش une vie de famille, donc il a son petit chez lui. Généralement, ils ont des maisons في les banlieues, donc à Laval, Longueuil, etc., la rive sud, rive nord. عايشين de leur côté. Donc, généralement, c'est les plus éduqués, les plus riches, ou ceux qui ont le plus de succès. J'ai remarqué que mes Haoudouch بزاف الجزائر. Tandis qu'il y a une communauté, ce que j'appelle la communauté du peuple. Hadouk non. Hadouk ils vivent avec un mode de vie algérien au Canada. C'est-à-dire que son but c'est pas forcément de faire le plus d'argent possible ou là. Il a trouvé un juste milieu. Il veut se faire de l'argent, assez pour payer ses factures, assez pour économiser pour un billet d'avion une fois par année. Il fréquente les quartiers populaires, il s'assoit avec tout le monde, il parle pas vraiment ما يهدر عربية زعما ما يهدرش فرنسي غير يهدر عربية نورمال ولا ما il a même pas besoin يهدر فرنسي. صح هادو كيفاش طلعوا دي زيتود فورماسيون كيفاش هادو طلعوا كيما يقول لك في وقت الغفلة. في وقت الغفلة اسمها سي دي زونسيان. Ouais, la majorité تاع هادو c'est des anciens parce que les nouveaux arrivants font partie de la meilleure communauté اللي كاينه تماك. Mais chez les nouveaux arrivants visa touristique, il ne faut pas mal me comprendre. Les nouveaux arrivants avec Entrée Express, Arima, qui sont des programmes d'immigration au Canada. Donc déjà, pour y arriver, c'est difficile. Il faut maîtriser le français, l'anglais, avoir un diplôme universitaire, avoir de l'expérience. Maintenant, tu es jeune, tu es marié pour joindre vos deux dossiers. Ça demande quand même bzaf صوالح. باش تدير البروغرام ديميغراسيون خصك تكون مستوى شباب. كي تكون مستوى شباب ما تخباش على روحك سيتواسيون ماشي شابه. دونك غادي غير توصل تحوس على خدمه شابه، تحوس على مود دو في يساعد المود دو في تاعك كان عندك في الجزائر. مي لي زونسيان صاي دا ناسيوناليتي شرا دار كي كانت تدير $200,000 فيلا صاي حكم ريتم في سيدونتير اكزاكت يريح يخلص ليبوتيك تاع داره الا مشي دراهم يشري بيه ولد الجزائر. بصح انا جو فوار سا دو كوتي سوسيتال مع كوميونيتي اسمع اسك كيفاش لي زالجيريان في كندا اسكو يترافدوا بيناتهم اسكو عندهم دي كوميونيتي كيف اسكو يا دي زيفينمون راك شايف هاد العفايس لي زالجيريان في كندا يترافدوا بيناتهم بصح ما خصكش ديباسيهم كون ديباسيهم تولي في مشكله كبيره. واش حاب يقول ما خصكش ديباسيهم؟ سيتادير كو يعاونك الا تكون في سيتوياسيون غراف، الا تكون غادي تبات برا، الا تكون ما عندكش باش تاكل يعاونك، بصح باش يعاونك باش دير مشروع ولا يعاونك باش يفينونسي لك عفسه ولا يعاونك باش باغ اكزومبل انت ميدسان باش تحل كابيني تاعك هذه غير مراتك امبوسيبل يعاونك باش تكون تحته ما يعاونكش باش تكون فوق هذه امبوسيبل. ابري ديجا كي كاين هذيك تاع يعاونك كي تكون حاصل وكاع سي ديجا بيان هذيك حاجه شابه هذه كونك سير زعما باش سورتو كوميونيتي الجيريان في كندا باش يوكلوك يعاونوك تاكل باش يعاونوك باش ترقد كابابل ماشي كاع الناس مي كابابل مي با اوتشوز ما يعاونوكش باش تسقد لوطو باغ اكزومبل تروح تخدم طاكسي يدير $1,500 بار سيمين وهو يدير $800 بار سيمين امبوسيبل ما خصكش ديباسيه سينو الا ديباسيه يوقع لك مشكل. Ou même les Algériens au Canada ils sont en compétition entre eux mais pas dans le bon sens. Parce que كاين un certain automatisme في les Algériens اللي كاينين في كندا يشوفوا دائما في بعضهم اسكو هذاك اش دار كي داير لوطو شراها كي داير خدمه القهوه اسكو راهي فواياجي واش حاب يقول pas dans le bon sens. Pas dans le bon sens parce que la compétition, le sens de la compétition, c'est quelque chose qui peut être utilisé vraiment bien. Tu peux utiliser ça comme une motivation. Oui. Mais les Algériens, ما نديروش كيما هاك. نوتيليزوها باش نطيحوا بعضنا. هذاك دار دراهم، هذاك نجح. وهذاك شرا فيلا، شرا لوطو. كيفاش هذه راهي خون. Tu vois ce que je veux dire. دوك يتبعوا لي طاكس دوك يديروا لها هذه. Toujours dans l'idée de si quelqu'un réussit, c'est pas normal. C'est pas normal كاين عفسه يا اونغي سوراج كاين مشكله كاين حيله كاين عفسه. سوسبي فيها اللوش. Exactement. Ça باش تاكل وتشرب وكاع يعاونوك لي زالجيريان كونك سير. Surtout les entrepreneurs algériens في كندا, c'est-à-dire اللي عندهم des cafétérias, des restaurants وكاع
ils sont extrêmement gentils. Pour moi, les personnes qui réussissent, financièrement parlant, هما الناس ملاح. في كندا في لي زالجيريان اللي ناجح تلقاه قاري تلقاه شباب بوغوس جون ولا يعاونك. صح هما لي زيدي روسي اللي راك تشوفهم باسكو دوكا كدير لي زالي روتور الجي كندا. وي. وكما قلت راك تخدم على كوميونيتي تاعك سما راك تشوف اكزاكتومون الناس قبل ما تطلع كندا لي زيدي اللي عندها على كندا وكي تلحق كيفاش سي كوا لي فوس زيدي روسي اللي تشوفهم سما نظره خاطئه قبل الواحد ما يطلع. في كندا غادي تولي مليونير فاسيلمون. هذه اول ايدي خاطئه. منين جات لي ديالها؟ ما على باليش من لي ريزو سورمون مي مونريال ça coûte très cher connexion. Après انا j'aime pas dire ça au public algérien crûment avec شغل كندا غاليه. علاه باسكو الجزائر غاليه على كندا que tu le veuilles ou non بالبورسونتاج اكزاكت بالبوفوار داشا بالبوفوار داشا الجزائر فري غاليه على كندا. كيما شغل انا نحس باللي عيب عليا نقول لواحد ساكن في الجزائر باللي كندا غاليه باسكو الجزائر غاليه على كندا. هذه زعما خاصنا ناكسبتوها هذه الفكره. الجزائر غاليه على كندا كي تكون سالاري ماشي كي تكون انتربرونور. وي باسكو كي تكون انتربرونور في الجزائر كي يكون عندك ان بيزنس ça va très bien très bien même. je parle les cafétérias les restaurants ماشي غير هادو même les business de service les bureaux d'affaires كاع صوالح ça marche باسكو على الجزائر كاين فيها واحد العفسه فري شابه في اللواي تاع لي بيزنس في اللواي في لي لوكو باش تخلص اللواي تاع لي لوكو ça coûte pas cher ça coûte pas 3 مليون تكري لوكال 4 مليون 5 مليون تكري لوكال فري شباب في ورن شباب بزاف. هذا سي ان افونتاج كونسيديرابل. في كندا كنت بغيت تكري لوكال شباب بيان سيتوي سي $3000 $3500. وشنو هالحاجه كيفاش حتى جاتك ليدي دونتربروندر في الجزائر؟ شنو هالحاجه اللي بوساتك ولا كانت عندك ايدي من قبل من بكري ولا طب؟ لا انا j'ai toujours dans toute ma vie j'ai toujours suivi la vague. J'ai toujours essayé de danser avec le rythme. تسمى تشوف واش يمشي اكطوالمون ولا تشوف لا طوندونس اللي راهي جايه؟ لا j'écoute le public تاعي j'ai demandé لي. Par exemple كنت ندير des vidéos en français de 2013 jusqu'en 2019 les vidéos تاعي كانوا كاع بالفرنسي. في les commentaires la majorité تاع الناس كانوا يقولوا لي دير فيديو بالعربيه. En 2019 j'ai décidé de faire des vidéos en arabe de بالعربيه. En 2021 كاع les commentaires تاع كاع les vidéos تاعي كانوا على كندا sachant que je parlais pas du tout du Canada وكنت نسكن في كندا. Donc j'ai décidé de répondre à la demande هذه et de faire des vidéos au Canada. 2023 début 2023 mi 2023 كاع les commentaires جاود quel bureau tu me conseilles je vais faire ma demande ما نعرفش كيفاش خصني un bureau maintenant est-ce que تعرف كاش واحد est-ce que tu donc j'ai décidé de créer le bureau هذا pour répondre le besoin t'as les abonnés تاعي. En créant le bureau on a travaillé avec des sous-traitants. Donc les sous-traitants c'était des gens incompétents donc j'ai décidé de ne plus sous-traiter. دي sous-traitants ما au lieu ما تجيري الخدمه تحكم لا دوموند وتمدها لواحد اخر باش يخدمها. لا العربيه لا شوف par exemple في باك d'immigration تاعنا في البيرو on a besoin de former des gens en français en anglais etc. donc on sous-traite عربيه اي صح انا راح بزاف فرنسا سي فري راه نسينا كاع هنا. علاش دونك في البيرو تاعنا عندنا باك ديميغراسيون باش ايميغري كندا خصك تفوت لو تي سي اف لو ايل سي بوكو دو تيست لينغويستيك. دونك حنا اون سو-تريتي هاد الخدمه مي en 2024 دروك on la sous-traite plus. Donc nous formons les gens grâce à nos infrastructures بالعربيه هكا. دونك حنا رانا نفورمو الناس بلي انفراستركتور تاعنا بالليكول تاعنا بلي بروفيسور تاعنا بكل شيء تاعنا. دروك on en est à l'étape اللي الناس كاع demandé لنا permis de travail. C'est pour ça que je suis devenu recruteur pour le gouvernement canadien. Ouais, pour allier utile et agréable. Exact. تلصقهم بين زوج. انت دوكا عندك يتبعوك اللي راهو في كندا واللي راهو في الجزائر لي دو. Exact. اون بورسونتاج شحال نقدروا نقولوا؟ 20% يسكنوا في كندا و80 في الجزائر. نو 70 في الجزائر 70 و 10 ان بو بارتو. 8% هكا في الماروك 2% في تونسي. اه وي كومام ماروك. وي نقولوا 20% في كندا و 70% في الجزائر. ما عندك دي روتور كي تبيبلي دي فيديو عندك دي روتور تاع لافي تاع الناس ولا فيزيون تاع الناس كيفاش راهم يشوفوا نون سولمون لي فيديو اللي راك تبريزونتي فيهم مي لي في اللي راك تبريزونتيهم زعما كي تقول زعما باليش انا لو في
ديسيدي تريح في البلاد ولا تخرج دير دراهم باش تعاون فاميليا في البلاد خير من ديسيدي تريح وتطلق ولا تشوفها لا سي كوا لي روتور اللي ما كانوش يبانوا لك من قبل مي دوكا بهاد لي كومونتير كامل اللي يخرجوك في لي فيديو راك تشوفهم. الو بالنسبه ليا لا جونيس الجيريان اللي ما تنجحش تكذب كذبه وتامن فيها هذه حاجه ما تعجبنيش. اللي ما تنجحش في الجزائر ما تنجحش كي تخرج بو امبورط ان الجيريان كي ما ينجحش جامي ما يقول لك ما نجحش باسكو ما درتش لي زيفور ولا باسكو جي في دي موفيز ديسيزيون. جامي ما تصرا هذه جامي ما تصرا. يبريفيري يدي ان بتي كور سيركوي يقول لك ما نجحتش باسكو كندا شكيل باسكو الجيري حقره دائما كيما هكا. جامي ما يقول لك ايكوت ما نجحتش باسكو في هذا ليكزامان جي با هذه ان بو بارتو ماشي سبيسيفيك على تريما ouais mais انا j'aime bien parler des problèmes des Algériens parce que نبغي لهم الخير نبغي الخير لولاد بلادي ماذا بيا نشوفوا المشكله باسكو كون ما تشوفش المشكله جامي ما تحلها كون ما تايدونتيفيش مشكله جامي غادي تحلها. بصح كي تولي تسمعني كي تولي تسمع بنادم واحد اخر 3 4 بيرسون بعد تسمع بنادم في انتوراج تاعك يقول لك هضره غير هي غادي تدخل لك في راسك غادي تفهم روحك باللي سي فري tu vas te remettre en question بالك وا سي فري بالك. عطينا اكزامبل تاع هضره هذه باغ اكزومبل بنادم ما يلقاش خدمه يقعد في الدار ويقول لك الجزائر ماشي مليحه ساشون كو عنده 50 مليون في الكونت قادر يدير بها مشروع قادر يكري لوكال قادر يحل امتي فاست فود قادر يدير بزاف صوالح. ولا بنادم تلقاه لابس اونسومبل لاكوست و اريني فكره يديروا 6 ملايين 7 ملايين ويقول لك ما عنديش دراهم باش نتعشى ما عنديش دراهم باش نانفيستي. تقول له ولا تقول له انفيستي يقول لك انتم لابسين كوستيمات تقولوا لنا انفيستي ما تعرف والو منك تكل عليا. دونك هادو بني ادم ما يبغوش يشوفوا البوتنسيال اللي عندهم كي شغل دائما يبغوا ان مونسونج كي في بليزير بلوتو كين فيريتي كي بلاس. في راك في لا بوزيسيون تاع ريكروتور سي كوا لي موتيفاسيون لا مي بوسيو صح ديجا عطيني لي بروفيل تاع الناس اللي راهم يحبوا يروحوا لكندا مي زالجيريان لي زالجيريان اللي باغيين يروحوا كندا لي ديفيرون بروفيل. اوكي الو انا بالنسبه ليا في الجزائر اللي باغي يروح كندا في لي زالجيريان اللي باغي يروح كندا ريماركيت فيهم عفسه جايين قافزين. Je sais pas pourquoi, je sais pas comment, mais il te faut un certain degré تاع قفوزيه تاع تكون فاطن باش تجيك في راسك فكره تاع اوكي غادي نبدل البلاد جو فير دي ساكريفيس ونروح و جو فوا كومون سا سباس من مليح. سما البوين كومون ما بين كاع لي زالجيريان اللي يروحوا من الجزائر تكون عندهم واحد قفوزيه زايده على لا موين. La majorité c'est des gens qui ont des diplômes universitaires donc عندهم ماستر majorité licence master عندهم expérience. Il faut avoir de l'expérience, ça c'est des prérequis à Canada. Ou Tanik, il parle un minimum français. C'est le plus important. Parce que le gouvernement québécois en premier lieu, au Canadien en second lieu, Rambarini noshou la francophonie partout dans le Canada. Donc c'est quelque chose qui intéresse les Algériens parce qu'on est francophone. أنا نشوف بزاف دوكا dis-moi ce que t'en penses هذه. أنا نشوف بزاف في كندا يبان لك طلعوا اللي بالك كاين يزادوا تما يا كانوا يروحوا للجزائر ويولوا كاين اللي طلعوا باسكو عندهم اون فامي كي بداو يفونديو اون فامي اسمها بداو يجيبوا دراري كاين بزاف فامي يخمموا في الروتور تاني واه باسكو داروا ديجا لحقوا الان بوين داروا كارير وداروا ان سيرتا فون اسمها فون دانفستيسمون حطوا دراهم دكوتي ما كانوش يصرفوا كلش بريباراو سوا اون سورس دو ريفوني فيكس تماك اسمها ترد له دراهم باسيف وهو يبريباري ان بروجي في الجزائر. مي أنا نشوف بزاف سورتو كندا فرنسا على بالي مي كندا لما يخموا يهبطوا إلا زادت عنده طفله هذا وين ولا بداو يقرا ولادو اسمها بريمير اني ولا ديجا ما يخموا يعاودوا يهبطوا اسمها مي بريباريو التيران في الجزائر اون فوا يولوا اون فامي يعطوها. و سي كوا تا بيرسبكتيف على الكود؟ انا بالنسبه لي جو كومبرون نيمبورت كيل بيرسون اللي تسكن في ان بيي اوكسيدونتال وبغات تولي للجزائر علاه باسكو لي برينسيپ تاع لي بيي اوكسيدونتو قادر ما فاهمني شنو بغيت نقول قادر ما يتلاصقوش غايه مع لي برينسيپ تاع ان الجيريان مسلمون براتيكون. سما كي تكون عندك هاد لي برينسيپ تاع واه il faut que mon enfant s'habille comme ça que يهضروا هكا que يعيدوا يصلوا يصوموا etc. tout le reste c'est très important ليك باش بريزيرفي هاد الصوالح وكي تبريزيرفيهم les pays occidentaux غادي يديروا لك مشاكل ماشي ديريكتومون مي انديريكتومون باسكو à l'école ce qu'on va leur apprendre ça n'a rien à voir مع الصوالح اللي بيتعلم لهم نتايا تتعلم لهم des valeurs religieuses وما يعلموا لهم des valeurs de laïcité. انت تعلم لهم باللي كاين évidemment deux genres
deux sexes, c'est tout, point à la ligne. Ça, c'est un problème. Ça, c'est un problème pour beaucoup d'Algériens. C'est un problème pour beaucoup d'Algériens. Mais qui يعلموا باللي كاين deux genres, deux sexes, point à la ligne. Donc, qui كون جاي من الجزائر, c'est ce que tu vas apprendre à tes enfants. Quand à l'école, on va leur dire autre chose, ça va te poser problème. Donc, d'où les gens qui sont pas aptes de vivre dans ces conditions, la première solution اللي خموا لها هي retour au bercail. Oh, t'as vu des cas comme ça, pareil? J'ai entendu beaucoup de personnes. سمعت بزاف بني ادم يقول لك باللي غادي نولي الجزائر باسكو كندا راهم يعلموا ولادي صوالح بيزار في ليكول باسكو فرنسا راهم يعلموا ولادي صوالح بيزار في ليكول باسكو امريكان راهم يعلموا ولادي صوالح بيزار في ليكول. سمعت بزاف ديك كيما هكاك بصح ما شفتش بنادم كي فرانشي لو با قال لك ايا هاول البيي رانا رايحين غادي نهودوا السلام عليكم. مي سي فري كو سمعت بزاف بني ادم يشكو من هذا المشكل. دايوغ انا اول سؤال يطرحوه لي الناس اللي يعرفوني كي يتلاقوني برا سلام جواد نبغي لي فيديو تاعك بصح عليك تقول للناس يجوا كندا ساشون كو كندا يعلموا فيها هاد الصوالح ولا ريبونس سي اوكي الا ما عجبتكش علاش راك قاعد هنايا ساشون كو انا هذه العفسه ماشي مشكله اللي بالنسبه ليا لو فات كو كندا تكون كيما نفسها ولا الموند اوكسيدونتال باسكو انا ما رانيش في ليطاب تاع نكون ان بارون ما تساش بلي عندي 23 انت اكزاكتومون انت ما راكش في ليطاب هذيك انا كيما نقول لك شحال من واحد يقول لي وانت علاش تقعد انا غادي يعلموا ولادك ولا السيد وعايت عنده 10 سنين واعيش تما نورمال كي حتى تزوج وجاب دراري باش يخمم يهبط جامي ديرونجاتو لا فوالا اكزاكتومون سي ان فو بروبليم بور مو نو هذيك تخمم فيها الاطاب تخمم فيها نهار تلحق لها باش تبدا تخمم اكزاكتومون راك شايف انا شنو نقول لك هذو عباد عايشين دوبي لونطون في كندا جامي جاهم بروبليم من نهار جاو عندهم دراري وبداو يخمموا وبداو يشوفوا دو بلي بري بداو يتانتيريساو ليكول البروغرام سكولير فاقوا واش كاين واش ما كاش تما اللي بداو يدوا لا ديسيزيون هادو عفايس ما كانوش اكزيستيو من قبل سيتي با دي بروبليم من قبل على بالي بلي كاين دي زيكول يقروا عربيه كاين دي كوميونيتي تاع مصاروه الجيريا سوريا عايشين كيف يقروا ولادهم كيف عربيه فصحى ما كانش كاين المشكل هذا كيما هنا في فرنسا ولا كاين مشكل بكري تقري ولادك في الدار تقريهم في الدار ولا تجيب تيوتور ولادك ولاد الجيران قراهم كيف دوكا ولاو يسموه سيباراتيزم ولا ممنوع عليك شغل تقري وليدك في الدار ما عندك لي مويان ممنوع يقول لك راك تربيه على عفسه ما عندهاش سيباراتيزم ماك تسيباريه على لي زوتر اونفون تكبروا بعقليه واحده اخرى انتردي بالسيف عليك يقرا في ليكول بيبليك وليدك دوكا بالسيف تقدر تقرا في ايكول بريفي بصح ليكول بريفي تمشي بروغرام تاع ليطا doit être agréé par l'État. Mais j'ai vu une école a récemment perdu l'agrément de France parce qu'elle était accusée d'être une école qui vire vers l'islam, sachant que كان عندهم 100% de taux de réussite في الباك. C'est triste. كيفاش راك تشوف فيها نتايا باسكو دوكا سي نيموراجي في الجزائر هيموراجي كبيره انا نشوف فيها الجيريا هكذاك شغل مضروبه بموس وراي تفويتي واش هي تفويتي حنا شغل انا نفويتيو من الجزائر هكذاك شغل غير نخرجوا خصك شغل تولد تكبر تربي تقري ومن بعد الاخرين يدوا لا كريم سي فري كو كل واحد ولي كونديسيون علاش خرج كيفاش خرج شايف بصح حنايا جو كروا كو البوفوار تاعنا اون ايطون ليترونجي بدي موان ايترونجي لي بوكو بلو غران كو لو كان ريحنا في الجزائر زعما بور فير كوا كو سوا عندنا ان بوفوار بور فير كيلكو شوز للجزائر باسكو الجزائر تبقى دارنا باسكو كيما انت كيما انا كابابل غدوه من غدوه دون 5 ans 10 ans ديسيديو نهبطوا نسكنوا في الجزائر ما تسال باغ اكزومبل انايا بور مي سيتي نخلص لي زامبو تاعي في الجزائر شوز كو جوري با بي فير لو كان ما خرجتش علي بور موا باي سي زامبو ان الجيري تهضر بالجزائريه تمثل الجزائر في معرض كون تو في une bonne action يسقسوك انت مين وتقول لهم انا من الجزائر بور موا تو apportes quelque chose aussi infime soit-il للجزائر نيشان راك امباسادور ليماج تاع بلادك exactement tu vois exactement comme les japonais par exemple beaucoup de gens تعجبهم الجابون غير كي يشوفوا جوابنا يقول لك جوابنا يبانوا شوف كومبورتمون تاعهم يبانوا الناس ملاح يبانوا عاقلين يبانوا داخلين في صالحهم j'aimerais bien نشوف هاد البلاد اللي راها مسكنه هاد بني ادم دونك هما تكنيكمون ils agissent en tant qu'ambassadeur لهذيك البلاد راه يدير لك راه يدير بوبليسيتي البلاد بلا ما تفيق بالنسبه لي لا دياسبورا الجيريان عندها بوفوار كبير بزاف اللي عندها علاقه ديريكت مع الكونت بانكير تاعها ومع ليكسبيريونس تاعها دونك السي في وكونت بانكير تاع ان الجيريان سكن في الخارج هما لي دو زاسبي لي بلوز انتريسون تاعه قادر يستعملهم باش يعاون بهم الجزائر كيفاش تانفيستي في الجزائر دونك tu vas créer de l'emploi في الجزائر
غادي تخلص لي زامبو الجزائر غادي تعاون بلادك باش تنقص طو الشوماج غادو لو كان تبغي تولي يكون عندك ديجا ان با في الجزائر تمونك جوست لو دوزيام با وصاير في الجزائر علاه باسكو عندك اون سورس دو ريفونو دي امبلويي راك تخلص لي زامبو راك تكري دي بوست دو ترافاي peut-être que tu fais avancer le pays ça dépend du projet mais هادو صوالح انتريسونت بزاف راك فاهم افضل طريقه باش تعاون الجزائر كي ما تكونش عارف الجزائر هو تانفيستي في الجزائر ماشي سي با فورسيمون ديفيسيل que ce soit une entreprise que ce soit un bureau d'affaires que ce soit un restaurant une cafétéria un coiffeur un salon n'importe quoi انا بالنسبه لي الكونساي لو بلوز امبورطون جامي ما تشوف روحك وين راك واصل في لا بروميير اني سي كوم سي واحد باغ اكزومبل يدير ميسكولاسيون يحوس على ريزولطا اون اون سيمين كاش منها كاع هادي باش تنجح في الجزائر سا تابري بوكو طون خدمت درت دي كونتاكت قريت وصلت في حياتك ايتترا تعبت طحت ونط بعد هذاك وصلت لان سيرتان نيفو دونك عطي روحك لا ميم باسيونس اللي مديتها لروحك في الجزائر عطيها لروحك في الخارج سواء في كندا ولا فرنسا ولا بو امبورت باش تبقاش في عام تقول فينالمون ما درتش بزاف دراهم فينالمون ما نجحتش فينالمون عاودت العام سي با غراف عطي روحك 4 5 ans 10 ans تماك تشوف قال واه فرانشمون قدمت غايه فرانشمون لا ما قدمتش خصني نبدل تماك tu peux faire un vrai compte rendu مي دروك في لا بروميير اني تاعك في لي 6 premiers mois 1 an et demi 2 ans مازال ما درت والو عطي روحك الوقت عادك باش تجوجي تاع لازم ننجح تو سويت وتاع عليك صاحبي راغي كي جا صافي 6 mois نجح دار دراهم انا مازالني بطايي مع هاد اللوطو درت لي مشاكل مازالني قرايتي راهي حابسه باسكو كملت لي لادميسيون لا هادي غادي غير تغبنك دير روحك بريسيون تاع il faut que j'avance il faut que je révise il faut épargner il faut هادي واه ça c'est une bonne chose mais il faut pas que ça soit contre-productif لا tant que pression غادي تعاونك tant que كي دير روحك لا بريسيون غدوه تحس روحك خير من اليوم راك مليح وثانيك assurez-vous de ne jamais vous déconnecter من الجزائر باسكو كي تقطع مع الجزائر غادي تخسر لي روبير تاعك غادي كي تولي tu peux pas investir ما توليش تعرف الناس ما توليش تعرف دير étude de marché appropriée باسكو ما توليش تعرف العقليه تاع الجزائر كيفاش راهي تمشي كونك سور assure-toi de toujours rester connecté للجزائر toujours تسمع لي نيوز toujours تشوف الدعوه كي راها ميم سي تسمع دي نيوز ما يعجبوكش كيفاش غادي يدير 15 مليون ولا معليش المهم قاعد مكونيكتي مع الجزائر تعرف شنو راه يصرى باسكو والله غادي تحتاجها غادي تحتاج بلادك كوت كوت وماشي دروك بالك من 10 سنين من 15 عام غادي تجي في راسك باش تانفيستي في الجزائر غادي تجي في راسك باش تولي باسكو كيما يقول لك كاين واحد ليكسبرسيون افريكان تعجبني يقول لك un bout de bois peut passer 20 ans dans la mer ça ne deviendra jamais un poisson ça sera toujours un bout de bois وين ما تقدر دير بيزنس بلاد مليحه والجزائر تقدر دير فيها بيزنس bien plus que le Canada parce que tu peux partir avec rien في الجزائر au Canada tu ne peux pas partir avec rien واه واش حاب يقول حاب يقول يكون عندك juste 10-15 millions tu peux faire un petit truc alors qu'au Canada كان عندك $500 والله ما دايرها tu vois ce que je veux dire $500 لو كان يكون عندك un bon entourage في الجزائر ce qui est le cas pour moi بالنسبه لي عندي un très bon entourage و ça m'a toujours aidé انا je n'écoute jamais صوالح اللي يقولهم لي بنادم نشوفه شي يدير شوف بنادم كي يهضر معاك راه يعطيك صوالح اللي راه يعطيك اون ايماج اللي هو باغي تصنعها ويعطيها لك فهمت شغل انا جو بو تفير كوادرو كو شي لا بيرسون لا بلو جونتي في لو موند وكاع مي انت فيك تي انتيليجون ما غاديش تسمعني شي غادي نقول غادي تاناليزيني شحال راني ندير كي تسمع واحد يقول لك ما تجيش لفرنسا ما تجيش كندا ما تجيش لاسباني ما تسمعش هذيك الهضره شوفه هو اسكو راه تمك وفينالمون غادي تلقاه تمك وكي تقول له يقول لك مي انايا صافي 20 طون راني هنايا عندي يما عندي خويا يا خو هذه صرات لك هذه صرات لي والله لا صرات لي باسكو بريسي بزاف ايفيتي بنادم بريسي والله تقول له انت بصح انت واش راك دير هنا الا ماشي مليحه يقول لك ما نو مو جي دي ليان مو انا صافي لونطون سي با باراي tu veux dire انت يقول لك ما تجيش اكزاكت صافي مي جو في فو دوني لا ريبونس لهاد بني ادم واحد كيقول لك صافي لونطون راني في الغربه قول له انت تي فيني ا كيل اج غادي يقول لك 30 ans 35 ans قول له مي انا عندي 20 ans راني هنايا سي فري كو بور توا صافي 40 ans حاجه كبيره مي بور موا دروك جو سوي انكور بلو جون كو لاج اللي كان عندك صافي 40 ans
دونك laisse-moi vivre mon expérience à moi. ما تعطينيش كونت روندو تاعك خصوصا كنت عندك 60 عام. انت tu penses علاش يمد لك كونت روندو هذا بوش من نيه؟ Je pense que l'Arabie en général, l'Algérien spécifiquement, adore le sentiment d'exclusivité. رانا قلال في كندا رانا غير شويه على بالك حنا نسكنوا في كندا حنا نسكنوا في اسبانيا. Il adore هذا لو سونتيمون تاع هو خير من الناس هو في نيفو واحد اخر مستوى واحد اخر. انت كي تولي تجي لكندا كيولي يشوف بزاف لي زالجيريان سا بير سا فالور بالنسبه ليه يقول لك كندا كاع راهم يجيو لها وانا نريح معاهم نقول لك سي فغي سي دي فغي بروبو. لا بروميير دي شوز اللي يقولوها لي جواد حلبتهم كاع نتايا صاي راهم يعرفوها كاع حلبتهم كاع كندا comme si c'était une mauvaise chose زعما. J'en ai entendu des centaines et des centaines des histoires كيما هادو. واحد قال لي j'ai fait un visa genre d'affaires parce que قال لي j'ai fait un visa spécial j'ai fait un visa rare maintenant. قلت له درت فيزا جون دافير. Le mec il a tiqué قال لي واه قلت له mais c'est mon domaine c'est normal je m'y connais في هاد الصوالح. قال لي جواد je peux te donner n'importe quelle somme ما ديرش عليها فيديو s'il te plaît ما ديرش عليها فيديو. قال لي je peux te donner $1000 $2000 $5000 المهم ما ديرش عليها فيديو. Et pour le coup ما درتش عليها فيديو mais ça c'est une coïncidence ما خلصنيش. D'ailleurs là comme تفرجوا في هذه الفيديو ديروا فيزا جون d'affaires mais pour que tu vois à quel point les gens sont matrixés في les والله العلي العظيم الا بني ادم بيزار. وماتريكسي من واش علاش؟ je sais pas او حاب ياك هو صدقت له سي بون exact. لكن خايف ما تصدقلوش صدقت له. نعطيك un exemple. Depuis que j'ai créé mon bureau, il y a eu une dizaine de personnes à une invitation au Canada. Donc, ce qu'on appelle une invitation à présenter une demande de résidence permanente. Aucune personne, sauf une personne, il y a une personne qui a accepté de tourner une vidéo avec moi. Les 9 autres personnes n'ont pas accepté. Non, je peux pas. On va me voir. Ça se fait pas. Je me sens gêné. علاش على حبوا يغاردوا لا في بريفي سي سا نو؟ Pas du tout. Pas du tout. C'est pas une question de vie privée. C'est une question de quoi? C'est une question de je veux pas montrer à mes proches le chemin à suivre. Tout simplement. Parce ما que حبوش يوروا باللي طلعوا ولا ما حبوش يوروا كيفاش طلعوا؟ ما حبوش يوروا كيفاش طلعوا وما حبوش يوروا بلي في البروسيسوس بلي طلعوا. Donc l'idée c'est de tourner une vidéo qui nous au Canada. تاع البروسيسوس تاع باللي طلعوا ساج كومبرون باللي لا هذا يطلعوا باسكو كاين اللي يحب يدخل لك يعيش لك حياتك سما كيقول لفاميلتو باللي سي بون انا في كندا راك في كندا راك كدا سما انت لاباس بك كدا كيفاش دابا الاخر راك شايف يحبوا يدخلوا في حياته واش راك دير كل يوم هكذا. Après هذيك ça veut dire que انت ما عندكش شخصيه ما عندكش شخصيه باش تقول لا pour mettre des barrières. Non je réponds pas كيفاش هذيك كيفاش طلع. ماشي تاع ما عندكش شخصيه. الا ما داروش لا بريسيون على هذيك لا بيرسون وصا اكزيست حنا يا خو في المجتمع تاعنا هذه صا اكزيست. الا ما داروش لا بريسيون على هذيك الشخصيه يديروا لا بريسيون على الفاميليا تاع هذيك الشخصيه. سي بور سا كاين اللي يحب يخلي لي زافير تاعو سكري يقول لك معليش بارطاجي لانفورماسيون. الا حد الناس واحد اخرين حابين يطلعوا صافي بليزير. سي جوست ما تقولش باللي انا هنا بور لانستون ماذا بيا نخلي هذه الحاجه بريفي هذه جو كومبرون بصح تاع ما تبارطاجيش لوبورتونيتي باش واحد اخرين يطلعوا هذه بيزار. Bien sûr. Par exemple نعطيك مثال روح شوف n'importe quel compte تاع un français au Canada parce qu'il y a une grosse communauté française au Canada, il y a même un quartier qui leur est dédié au Canada. Chauffe les commentaires. Oh merci pour le partage, merci pour le bon plan. Je vais aller visiter, je vais te donner mon avis, tac tac. Chauffe les Algériens. انتم جيتوا البارح تعلمونا كاش كاع منها هذه يا اخو. تاع واش tu veux dire كي تبارطاجي لي زانفورماسيون شوف tu peux partager n'importe quoi. Tu peux même partager un restaurant مليح. Tu vas recevoir des commentaires. انتم جيتوا البارح وليتوا تعرفوا لي ريستورون parce que l'Algérien il est complexé. عنده شغل l'Algérien يسكن في كندا عنده un truc intéressant dans sa vie. Le fait que يسكن في كندا. وانت راك تقلعه له parce que tu es en train ترجعوا démocratiser. Tu es en train de démocratiser l'immigration au Canada, démocratiser la vie au Canada, faire voir aux gens à quoi ça ressemble. وهاد العفسه يتنشع منها parce que كيشغل تقلع له tout ce qui est intéressant dans sa vie. Parce que la majorité تاع الناس اللي تاع العرب اللي يسكنوا في الغربه دايرين الغربه le noyau تاع حياتهم. Tu vas me dire c'est le cas pour moi mais moi je fais des vidéos là-dessus c'est pas pareil. Mais ما نديش غربه النوايو تاع حياتي. شغل انا كي نروح الجزائر نقعد 3 موا ما كانش واحد يقول لي انت ما تسكنش في الجزائر. بوغ نسكن في الجزائر ونورمال. مي ça me fait penser au Karim vient ici. Désolé c'est des euros, non je me suis trompé de billet, c'est l'autre poche. دوك علاه
parce qu'ils sont pas intéressants. ما عندهاش حاجة يعجب بها الناس. Qu'il est obligé de faire le mariole, de faire l'intéressant. يجبد لك désolé, non, c'est les euros ici, c'est les dinars, c'est ça. Alors que si, DJ 50 fois par année. Avec une Renault cynique, tu vois ce que je veux dire? Mais parce qu'il veut t'impressionner, mais il n'a pas de quoi t'impressionner. Donc il est obligé de trouver une raison d'exister. C'est méchant dit comme ça, mais c'est vrai. Mais c'est bien les retours هادو تاع expérience parce que هاد الجهه راهي مخبيه. La facette هذه. مخبيه انت تشوفها باسكو يلحقوا لك لي ميساج. انا نشوفها باسكو ديكو يشوفني ان الجيريان كيف كندا ويعرف لي فيديو تاعي on dirait qu'il veut vider son sac معايا. جواد je peux te parler 2 secondes. ايوا يبدا يقول لي خو pourquoi tu partages ça, pourquoi tu leur dis منا ساعفني ما تقول لهمش كاع صوالح. يقول لك علاش تقول لهم. La première question c'est علاش راك تحلبهم. علاش. Donc il dit ça d'un je pense que ça part d'une bonne intention, c'est juste pour باش يداروني باش يهضروا معايا mais quand même ça se dit pas. بزاف les Algériens في كندا على بالهم باللي ce qu'ils sont en train de faire n'est pas intéressant. n'est pas intéressant. n'est pas زعما شغل كاين بزاف les Algériens في كندا على بالهم باللي données اللي عندهم c'est pas très intéressant mais يقعدوا pour ne pas se remettre en question, pour ne pas avouer باللي داروا غلطة. Surtout les étudiants. N'importe quel étudiant algérien يطلع في كندا راني sûr à 100% باللي un jour sur 2 يكون sûr باللي il a fait une mauvaise décision. Alors parce que soit ça te coûte extrêmement cher إلا تقرا في الجامعة soit طيح بزاف مستوى تاعك وتقرا un DEP, un diplôme d'études professionnelles pour les papiers. Donc غادي يديروا une concession éducative ou là une concession financière. Et les deux c'est une mauvaise décision الواحد يروح étudiant direct من الاخر. بالنسبة ليا étudier au Canada est une énorme arnaque. Une énorme arnaque, vraiment. Ça coûte extrêmement cher. Extrêmement cher, شحال انا ندورو في لي بري. On parle de $20,000 par année. Je sais. خلصهم قبل ما تطلع. Non, ما تخلصهمش قبل ما تطلع. تخلص une première tranche قبل ما تطلع. شحال بالدينار؟ C'est énormissime, tu payes $4,000, $5,000 la première tranche. Sachant qu'en France, par exemple, pour comparer, en France c'est 200 € par année, 300 € par année. Si tu fais une demande manuscrite, on te rembourse le drame li khalasam. عندك le crous, donc عندك un logement pour étudiants, عندك les soins 100% gratuits quand tu es étudiant. ومانيش نقول هذه باسكو راني فرنسا مي توجور كومباري كندا مع فرنسا في لي زيتود باش نفهمكم باللي لي زيتود في كندا حشوه كبيره ومادامني نديكوفري مادامني نبحث مادامني نعرف باللي فري مانيش غلط باسكو فري حشوه كبيره كيف غادي تخلص $20,000 باش تقرا عام في يونيفرسيتي طايحه في المستوى على يونيفرسيتي فرونسيز. ولادهم يخلصوا 20,000 كيف سو نو سي بور لي étudiants étrangers. ولادهم يخلصوا غير لي فري دوسي فري هذا ما كان. وي étudiant étranger خلص $20,000. اوكي كيما انا كنا نقرا بطل خلص غير لي فري دوسي. علاش؟ باسكو انا résident permanent. résident permanent j'ai les mêmes droits qu'un canadien. ما عنديش غير دروا فوت ودروا باسبور. دونك خدمت لا غايه قلت باللي نجيب ريزيدونس قبل ما نكمل القرايه. سما دوكاك ديكونسيي من الاخر واحد يطلع يتي. جي توجور ديكونسيي لي زيتود كوتي فينانسي حاجه كبيره خلاص كبير بزاف يدسوا هاد لانفورماسيون. ما كانش ايتيديون الجيريان في كندا دار فيديو وقال لهم جماعه حشوها لي شكله ندمت واعره مي انا نقول لكم صراحه لي زيتود في كندا كي ما يكونش عندك وعد صدمه كبيره خيانه تخلص بزاف دراهم بوغ غيان كشغل يا غادي تخلص قنطار تاع دراهم وتقرا في الجامعه يا غادي تقرا دي او بي وانت عندك ماستر سما طيح مستوى تقرا ديبلوم ديتود بروفيسيونيل كيما التكوين المهني سما ان غران ساكريفيس دو بارت اي دوتر. هذه اكبر حشوه في كندا. اوكي بالنسبه لي ما كاش حشوه كبيره على هذه. فوالا بيت غازوز ليمون هذا تفرج. ميرسي خو جمال سيتي امبرسيونون صاحبي لا حبتك.